ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز، ۋەتەندىشىم. بۈگۈن چىسلاغ 2024-يىل 2-ئاينىڭ 17-كۈنى. ھەپتىگە شەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، بىز ھازىر تازا مۇشۇ ئىراق شەرققە ئانچە دىققەت قىلالمىدۇق دەڭ، ھە؟ بۇ يەردە بۈگۈن بىر ماۋزۇ كەپتۇ. بۇ ماۋزۇ نېمە دەيدۇ دېسىڭىز، ئىراق شەرق داۋالغۇش ئىچىدە ياكى ئىراق شەرقتىن ئەنسىرەيمىز. جۇڭگو ئۈچۈن ئېيتقاندا، ھازىر تىنچلىق سۆھبىتى ئېلىپ بېرىشنىڭ ۋاقتىمۇ قالمىدى، پۇرسىتىمۇ قالمىدى. بۇ ھازىر ميۇنخېندا ئېچىلىۋاتقان خەلقئارا بىخەتەرلىك يىغىنىدا بولۇپ ئۆتكەن ئىشلارغا قويۇلغان ماۋزۇكەن. بۇ ماۋزۇ ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىنىپتۇ. ئۇنىڭدىن ئاخىرىدا بىز بىر ئابزاس ئالدۇق. ئۇنى كېيىن سۆزلەيمىز. ھازىرقى شۇ يىراق شەرققە مۇناسىۋەتلىك ۋەزىيەت نېمە دېسىڭىز، ۋەتەنداش، تۇيۇقسىزلا ئېكراندا بەش دانە ئاۋىئاماتكىلار گۇرۇپپىسى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بىر يەرگە توپلاندى. يەنى ئاسىيا تىنچ ئوكيان رايونىغا. چاۋشيەن ۋە جۇڭگو قالايمىقان ھەرىكەت قىلما. ئامېرىكىنىڭ ھىندى تىنچ ئوكيان ھەربىي قوماندانى، 40 يىل ھەربىي ئىشلاردا خىزمەتتە بولدۇم. ئەڭ خەتەرلىك ۋاقىت يېتىپ كەلدى، دەپ كۆرسەتتى. ھالقىلىق پەيتلەر، 2-ئاينىڭ 17-كۈنى يۇتۇپ. مەسىلەن، بىز ئارىلىقتا بىر قېتىم سۆزلىدۇق، شۇنداقمۇ؟ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئۈچ دانە ئاۋىئاماتكىلار گۇرۇپپىسى تەيۋەن بوغۇزىغا يېقىنلاپ كەلدى دېدى. شۇنداق دېگەندە، ئۇنىڭ بىرسى ياپونىيەدە، يەنە بىرسى تەيۋەن بوغۇزىدا، يەنە بىرسى قەيەردە شۇنداق تۇرغانىكەن، تەيۋەننىڭ شەرقىدە شۇنداق تۇرغانىكەن، تىنچ ئوكيان تەرەپتە. ھازىر ئەمدى بۇ بەش دانە ئاۋىئاماتكا ھازىر تىنچ ئوكيان رايونىغا كىردى دېدى، بەش دانە. بىز ئۆتكەن نېمە دېدۇق؟ ئۈچ دانە ئاۋىئاماتكا جۇڭگو ۋە چاۋشيەن يېرىم ئارىلى ئۈچۈن يېتەرلىك دېگەن بىر سۆزنى، بىر خەۋەرنى سىلەرگە سۆزلىگەن ئىدۇق. ئۇ خەۋەرنى جۇڭگولۇقلار يازدى دېگەن ئىكەنمىز، ئەسلى چاۋشيەن رېباۋ، چاۋشيەننىڭ گېزىتى يېزىلغان ماقالە ئىكەندۇق. ھازىر بۇ ئەمدى ئۈچ ئەمەس، بەش دانە. چاۋشيەن دىققەت، جۇڭگو دىققەت. نېمە ئىش بولدى، ۋەتەندىشىم؟ بۇنىڭدا دېيىلگەن بىر گەپ نېمە دېسىڭىز، ھازىر جۇڭگونىڭ مۇشۇ دېڭىز، جەنۇبىي دېڭىز رايونىدىكى پائالىيەتلىرىدە، مەسىلەن، ئازادلىق ئارمىيەنىڭ ئورۇنلاشتۇرۇشلىرىدا كۈنسايىن جىددىيلىك، يەنى قاتلاملىق ئۆزگىرىش. بۈگۈن بىر خىل ھەرىكەتتە بولسا، ئەتە ئىككىنچى خىل بىر ھەرىكەتتە. مۇشۇنداق بولۇۋاتقان ئەھۋال ئاستىدا ھازىر ئامېرىكىنىڭ بەش دانە ئاۋىئاماتكىلار گۇرۇپپىسى تىنچ ئوكيان ئاسىيا رايونىغا كىرىپ كەلدى دېدى. ئەمدى ئىككىنچى ماۋزۇدا ئامېرىكا ئۇكرائىنانى قورال-ياراغ بىلەن تەمىنلىدى. يېقىندا 660 مىليارد دوللارلىق پۇل، مەسىلەن، تەيۋەن بوغۇزى، ئۇكرائىنا، ئاۋام پالاتاسىدىن كېيىن كېڭەش پالاتاسىنىڭ تەستىقلىشى بىلەن، ئاندىن ئىسرائىلىيەگە ياردەم بېرىش ئۈچۈن چىققان ئىدى ئەمدى قورال-ياراغ. بۇ قورال-ياراغ بىلەن تەمىنلىدى ئۇكرائىنانى. ئۇكرائىنا بىر كېچىدە ھازىر رۇسىيەنىڭ بەزى ئايروپورتلار، ھەربىي ئايرودروملىرىنىڭ ھەممىسىنى كوكۇم-تالقان قىلدى دەيدۇ. ھەتتا بۇنىڭ ئىچىدىكى چاچما بومبا مۇئەييەن نۇقتىدىن يىراقلىقىنى ھېسابلىسىڭىز، 180 كىلومېتىرغىچە چېچىلىپ كەلدى دەيدۇ. بۇ كاتتا گەپ ئىكەن. مەسىلەن، بىر بومبىنى ئاتسىڭىز، ئۇ بومبىنىڭ ئىچىدىن 10، ئۇنىڭ ئىچىدىن 20، 20نىڭ ئىچىدىن 30 دېگەندەك. مۇشۇنداق بىر قورال بار ئىكەن. شۇ بومبا ھازىر چاچما بومبا 180 كىلومېتىر يېقىنلاپ كەلدى. پۇلغا قارايدىغان يىللار. 2-ئاينىڭ 17-كۈنى يۇتۇپ. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن پۇشايمان قىلدىمۇ؟ ئامېرىكا بىلەن ھەمكارلىشىش ئۈچۈن سۈلھى تەلەپ قىلدى. ناتو تەييارلىققا ئۆتتى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن جۇڭگو كومپارتىيەسىنىڭ كەينىدىن پىچاق ئۇردى. ئامېرىكا، جۇڭگو، روسىيە ئۈچ بۇرجىكى شەكىللەندىمۇ؟ ياكى ئامېرىكا، روسىيە، جۇڭگو ئۈچ دۆلەت ئۈچ بۇرجەك بولۇپ، مۇشۇنداق بۇرجەك ھالىتى شەكىللەندىمۇ؟ پروفېسسور تەيۋەنلىك مېڭ جۈجىڭ. ھازىر مېڭ جۈجىڭنىڭ سۆزلىرىدە غەيرىي، يەنى ئۆتكۈر پىكىرلەر ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. مۇشۇنىڭ سۆزلىرىگە ئاساسلانغاندا بۈگۈن يەنە تەيۋەن بوغۇزىغا يېقىن يەردە ھېسابتا بەش دانە ئاۋئاماتكا پەيدا بولدى دېسىڭىز، مېڭ جۈجىڭنىڭ سۆزلىگەن سۆزلىرى توغرا بولۇپ چىقتى، يېقىندىن بېرىكى ۋەزىيەت توغرىسىدىكى سۆزلىرى دەپ ئېيتالايسىز، ۋەتەندىشىم. يەنە بىر خەۋەر ئەمدى ئېكراندا. جەنۇبىي دېڭىزدا چوڭ چاتاق چىقتى. ئازادلىق ئارمىيەنىڭ ئورۇنلاشتۇرۇشلىرى ناھايىتى تېز ئۆرلەشكە باشلىدى. باي دېگەنتۇق، بۇ ئىككىنچى خىل شەكىلدە يېتىپ كەلگەن ۋەزىيەت توغرىسىدىكى جۈملىلەركەن، ۋەتەنداش. بۇنىڭدا يېڭى بىر تور بېتى ئىكەن، بىۋاسىتە ئاڭلىتىش. بىۋاسىتە ئاڭلىتىش دېگەندە بۇ خوڭكوڭ ئاۋمېنغا، ئاۋمېن خوڭكوڭ تىلى بىلەن ئاڭلىتىدىغان ئاڭلىتىش ئىكەن. ھازىر جەنۇبىي دېڭىزدا جۇڭگونىڭ ھەربىي ئورۇنلاشتۇرۇشى جىددىيلىشىپ كەتتى، دېدى. بەلكى مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك دېدۇق باشتا، بەش دانە ئاۋئاماتكا ھازىر ئاسىيا قورۇلىغا كىرىپ كەلدى دەيمىز. ئەمدى بۇ يەردە ئاۋئاماتكىلار گۇرۇپپىسى بۇنداق كەلدى. ئا ماۋزۇغا قارىسىڭىزچۇ، ئۇ ماۋزۇدا نېمە دەپتۇ ھازىر؟ بۇ قاتتىق قويۇلۇپتۇ بۇ ماۋزۇنى. ئەركىن ئاسىيا خىتاي تىل پروگراممىسى جۇڭگو ئۈچۈن تىنچلىق سۆھبىتى ئېلىپ بارىدىغان ۋاقىتمۇ قالمىدى، پۇرسەتمۇ قالمىدى. ئەمدىلىكتىكى ماۋزۇ يەنە نېمە دېسىڭىز، شۇنداق. شۇنداق تېزلا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن رەئىس شى جىنپىڭدىن يۈز ئۆرۈدىمۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 16-كۈن ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يېقىندا كونسېرۋاتىپ مەتبۇئات ئادىمى تاكېر كارلسون روسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بىلەن بىللە ئولتۇرۇپ يۈزمۇ يۈز سۆھبەتلەشتى. سۆھبەتلەشكەندە نېمە دېدى؟ سۆز ئارىلىقىدا، مەسىلەن، جۇڭگو توغرىسىدا قويغان سوئالغا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن توختىلىشقا توغرا كەلدى. دېگەن بۇ يەردە ئارىلىقتا بىر ئېيتتۇققۇ. ئارىلىقتا بىر قېتىم سىلەرگە سۆزلىدۇق. ھازىر ئۈچ كۈندىن بېرى توختىماي مۇشۇ ماۋزۇدا خەۋەر كېلىۋاتىدۇ، ۋەتەنداش. بۇدا بۈگۈن تەھلىلچىلەر نېمە دەپتۇ دېسىڭىز، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ھازىر غەربنىڭ دۈشمىنى جۇڭگو، روسىيە ئەمەس، دېدى. بۇ سۆز ئەگەر ھېساب بولىدىغان بولسا، بۇ بىر تەييارلىق. يەنى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن يېقىن ئەتراپتا جۇڭگودىن يۈز ئۆرۈيدۇ. يۈز ئۆرۈيدۇ. يەنە باشتا ئېيتتۇققۇ، روسىيە، ئامېرىكا، جۇڭگو ئۈچ بۇرجەكلىك مۇناسىۋەت ياكى بىر-بىرىگە دۈشمەنلىشىش ياكى بىر-بىرىنى كەيپىيات جەھەتتە قىستاپ كېلىش دېگەندەك مۇشۇنداق ئۈچ بۇرجەك شەكىللەندى دېگەنگە سېلىشتۇرسىڭىز، ھازىر ۋلادىمىر پۇتىننىڭ مۇشۇ سۆزى تېز ئارىدا جۇڭگودىن يۈز ئۆرۈيدىغانلىقىنى كۆرسىتىپ بېرىدۇ. تەھلىلچىلەرنىڭ گېپى، ۋەتەنداش. ئاندىن جۇڭگو مەتبۇئاتلىرىدا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ھۆكۈمىتى ناۋالنىينىڭ ئۆلۈمى ۋەقەسىدە زىيانكەشلىككە ئۇچرىغۇچى بولۇپ قالدى دەپ تەسۋىرلەندى دەيدۇ. 16-كۈنى روسىيەدە سىياسىي ئۆكتىچىلەرنىڭ ۋەكىلى ياكى داھىيسى ئالېكساندىر ناۋالنىي 16-كۈنى سىبىرىيە تەرەپ ياكى شىمال تەرەپ دېدى، ئەمدى قەيەرنى بىلمەيمىز ئۇنى. شىمال تەرەپتە ناھايىتى سوغۇق بىر بەلباغدا ياساپ چىقىلغان تۈرمىدە بۇ جان ئۈزگەن گەپ بۇ ئادەم. ھازىر بۇ توغرىدا خىلمۇ خىل گۇمانلار، ھەتتا پىرېزىدېنت جو بايدېن ئىپادە بىلدۈردى. بۇ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ قىلغان ئەسكى ئىشى دېدى. ئەمدى پۈتۈن دۇنيا بۇنىڭ ئۈچۈن ناھايىتى زور غوۋغا قىلىۋاتىدۇ، غۇلغۇلا قىلىۋاتىدۇ. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كاتىپى گۇتېررېسمۇ بۇ توغرىدا ئىپادە بىلدۈردى، ۋەتەنداش، ئەپسۇس دېدى. ھازىر بۇ ناۋالنىينىڭ ئۆلۈمى ھازىر دۇنيادا بىر خىل كەيپىياتلىق ئويغىنىش ياكى تالاش-تارتىشنى كەلتۈرۈپ چىقاردى. ناۋالنىي ئارىلىقتا نەچچىنچى يىلىمۇ، 2020-يىللار ئەتراپىدىمۇ، ئەتراپىدا گېرمانىيەگە بېرىپ بىر قېتىم روسىيەدە زەھەرلىك دورا بىلەن زەھەرلىنىپ، بېرلىن، گېرمانىيەگە بېرىپ داۋالىنىپ كەلگەن ئىدى. ئۆزى سىياسەت ئادىمى، ئەمدى گېرمانىيەدىن يەنە قايتىپ كەلدى دەڭلار ئەمدى ھېسابتا. قايتىپ كېلىپلا شۇ كۈنى قولغا ئېلىندى. گېرمانىيەدىن روسىيەگە كىرىش بىلەنلا موسكۋادا قولغا ئېلىندى. شۇنىڭدىن كېيىن بۇنى ئاشۇ تۈرمىگە ئاپىرىپ تاشلىدى. تاشلىغاندا بۈگۈن ئەمدى قازا قىلدى. ياش، 47 ياشلىق، ئوتتۇرا ياشلىق ئادەم دېگەن ۋەتەنداش. ئوتتۇرا ياشلىق ئادەم، ئەمدى بۇنىڭدا خىلمۇ خىل گەپ. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن مۇشۇ مەسىلىدە سەل كەتكۈزۈپ قويىدىغان ھېسابتا. بىر دۆلەت باقىۋەندىلىك ھوقۇقى دېگەن نەرسە يا بىر كۈن، ئىككى كۈن ئاخىرى تۈگەيدىغان گەپ. ئەمدى روسىيە دېموكراتىك دۆلەتكە ئايلانمىدى دېگەن ھالەتتىمۇ، ئىشقىلىپ كېيىنكى چاغلاردا غەربكە يېقىنلىشىپ، مەيلى ھەر قايسى جەھەتتىن يېقىنلىشىپ، بىر دۆلەت بولۇش ئورنىغا يېتىپ كېلىۋاتقاندا تۇيۇقسىز ئۇرۇش قوزغاپ، بىر كۈنى گرۇزىيەدە، بىر كۈنى نەدە؟ گرۇزىيەدە، ئېنىڭدىكى يەنە بىرسى روسىيەنىڭ قايسى بىر زېمىنىدا، ئېنىڭدىكى ئۇكرائىنادا، قىرىمدا ئۇرۇش قوزغاپ، ئۆزىنىڭ شۇ ۋاقىتتىكى ئوبرازى، يەنى يېڭىدىن تىكلىنىۋاتقان ئوبرازىنى يوقىتىۋالدى دەڭە. ئەمدى تۈپىلەپ بۈگۈن بۇ ئالېكساندىر ناۋالنىي ئۆكتىچىلەرنىڭ داھىيسى، ئۆكتىچى سىياسىي پارتىيەلەرنىڭ داھىيسى تۈرمىدە قازا قىلدى. ھازىر بۇ خەۋەر توختىمايۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە قانداق داۋاملىشىدۇ؟ ئەمدى جۇڭگونىڭ پوزىتسىيىسى نېمە دەيدۇ دېسىڭىز، ئالېكساندىر ناۋالنىي قازا قىلدى 16-كۈنى. دەيدۇ جۇڭگو مەتبۇئاتلىرى، بۇنىڭدا روسىيە ئۇۋالغا قالدى دېدى. بۇ نېمە گەپ ئەمدى؟ روسىيەنىڭ تۈرمىسىدە قازا قىلدى، روسىيە ئۇۋالدا قالدى. روسىيە ئۆزى سولاپ قويدى تۈرمىگە. قانداق ئەمدى؟ بۇنىڭ ئۆلۈمى كېسەلمۇ، يەنە بىر قېتىم زەھەرلىك دورا بىلەن زەھەرلىنىشمۇ ۋە ياكى قانداق؟ بۇ ئوتتۇرىلىقتا نېمە ئىشلار يۈز بەرگەنلىكى تەكشۈرۈش، ئەنە شۇ دۆلەتلەرنىڭ ئۆزىگە مۇناسىۋەتلىكقۇ، ۋەتەنداش. ما جۇڭگونىڭ خەۋىرى قالتىس خەۋەركەندە بۇ ئاساسسىزلا، ھېچقانداق ئاساس يوق. نېمە دەپتۇ دېسىڭىز، ناۋالنىينى ئۆلتۈرگەن قارا قول ئامېرىكا دەپتۇ، كۆردىڭىزمۇ؟ تۈرمىدە ناۋالنىي، ئۇ روسىيەنىڭ ئىشى، روسىيە قولغا ئالدى. ناۋالنىي ھازىر ئۆكتىچى، سىياسىي ئادەم سۈپىتىدە رىقابەتچى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنغا. مۇشۇ ئوتتۇرىدا ئامېرىكىنىڭ نېمە ئالاقىسى بار بۇ ئىشلار بىلەن؟ جۇڭگو مەتبۇئاتى نېمىشقا تۇيۇقسىزلا بۇ ئىشنى ئامېرىكا قىلدى دېگەن تۆھمەت بىلەن ئوتتۇرىغا چىقتى دېگەن گەپكە، يەنى سىزمۇ سوئال قويىسىز، بىزمۇ ئاددىي ھالدا سوئال قويىمىز دە، ۋەتەندىشىم. ھازىر روسىيە تۈرمە باشقۇرۇش ئىدارىسى 2-ئاينىڭ 16-كۈنى مۇنداق كۆرسەتتى. ئالېكساندىر ناۋالنىي شۇ كۈنى شىمالىي رايون تۈرمىسىدە 47 يېشىدا ۋاپات بولدى. كرېمل سارىيى بۇ توغرىدا مۇنداق كۆرسەتتى. تۈرمە باشقۇرۇش ئىدارىسى ناۋالنىي ۋاپاتىنىڭ سەۋەبلىرىنى تەكشۈرۈۋاتىدۇ، دېدى. ئۇنىڭ سەۋەبلىرى، ئۆلۈمنىڭ سەۋەبى تېخىچە دەلىللەنمىدى، دەيدۇ. ئۇ يا ئۇردىمۇ ساقچىلار، ياكى زەھەر بېرىپ قويدىمۇ، ياكى ئۆزى كېسەل سەۋەبىمۇ، سەۋەبلەر ئېنىق ئېچىق ئەمەس. ھازىر بۇ تېخى دەلىللەنمىدى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ميۇنخېن شەھىرىدە، يەنى خەلقئارا بىخەتەرلىك يىغىنىدا جۇڭگونىڭ دىپلوماتى ۋاڭ يى بىلەن كۆرۈشتى. شۇنداقلا شۇ كۈنى يەنە ئەنگلىيە تاشقى ئىشلار مىنىستىرى كامېرون جۇڭگونىڭ دىپلوماتى ۋاڭ يى بىلەن كۆرۈشتى. دىپلومات ھازىر دىپلومات بىلەن كۆرۈشكەندە، مەسىلەن، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن يىغىن سۆھبىتىدە ئىككى ئادەم، ئۇ ئىككى رەھبەر ۋاڭ يى بىلەن، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن تەيۋەن مەسىلىسى، جەنۇبىي دېڭىز مەسىلىسى، چاۋشيەن مەسىلىسى، مۇشۇ ئاندىن جەنۇبىي دېڭىزدا ئەركىن قاتناش مەسىلىسى، مۇشۇ مەسىلىلەر توغرىسىدا، ئاندىن ئوتتۇرا شەرقنىڭ ۋەزىيىتى توغرىسىدا سۆھبەتلەشتى. ئەمدى دەيمىزكى، كامېرون بىلەن كۆرۈشكەندە جۇڭگونىڭ دىپلوماتى باي نېمە دېدۇق باشتا، مانا ماۋۇ ماۋزۇ ئاستىدا. ئەمدى جۇڭگوغا تىنچلىق ئۈچۈن سۆھبەتكىمۇ ۋاقىت قالمىدى، تىنچلىق ئۈچۈن سۆھبەت قۇرۇش پۇرسەتمۇ قالمىدى. بۇ ماۋزۇ ئاجايىپ غەيرىي قويۇلۇپتۇ جۇمۇ، ۋەتەنداش. شۇنىڭ ئاستىدا مۇنداق خەۋەر قىلىندى. مەسىلەن، بۇ قېتىم ميۇنخېن بىخەتەرلىك يىغىنىدا جۇڭگونىڭ دىپلوماتى ۋاڭ يى ئامېرىكا دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ۋە ئەنگلىيە تاشقى ئىشلار مىنىستىرى كامېرون بىلەن سۆھبەتلەشتى. سۆھبەت تەيۋەن، خوڭكوڭ مەسىلىسىگە چېتىلدى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن بىلەن كۆرۈشكەندە سۆھبەت خوڭكوڭ، تەيۋەن مەسىلىسىگە چېتىلدى. ئۇنىڭدىكى كامېرون بىلەن ۋاڭ يى سۆھبەتلەشكەندە سۆھبەت خوڭكوڭ مەسىلىسى، تەيۋەن بوغۇزىدا ئەركىن قاتناش مەسىلىسى، جەنۇبىي دېڭىز مەسىلىسى، يەنە ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇق مەسىلىسىگە بېرىپ چېتىلدى. ميۇنخېن يىغىنىمۇ كاتتا يىغىن، بۇ كۆرۈشۈشمۇ كاتتا كۆرۈشۈش، كاتتا ئۇچرىشىش، ۋەتەندىشىم. بىر جۈملە، 1 دەقىقە ئىچىدە ئۇيغۇرىستان كىشىلىك ھوقۇق، بۇ مۇشۇنداق سۆزلىنىپ تۇرسىلا، بۇ ئىشنىڭ ئۈزۈلمەي داۋاملىشىدىغانلىقىنى، غەرب دۇنياسىنىڭ ئۇيغۇرىستان مەسىلىسىگە داۋاملىق كۆڭۈل بۆلىدىغانلىقىنى ئەنە ئاشۇنىڭدەك كۆرۈۋالالايسىز، ۋەتەندىشىم. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان ۋەزىيەت توغرىسىدىكى جۈملىلەر ۋە ئىبارىلەر يۇقىرىقىلاردىن ئىبارەت.